کہ کس ئنا اگہ کہ نن مدد و کمک اس کینہ تو نن بھاز کہ ارے نا جوان تینے سمجھنہ اور بھاز زیادہ کہ ارے نا نن اونا صفت ءِ ہر جاگہ کننگ شروع کینہ۔ اگہ میڈیا والا ارینک تو گڑا تو نن مخلوق ءِ کہ ارے نا میڈیا تینا صفت آتے شروع کینہ۔ دا گڑا کہ ارے نا اللہ ءِ اسل دوست اف۔ اللہ رب العزت تینا کلام اٹی فرمائفک کہ حدیث مبارکہ نا ای مفہوم ءِ نمے بیان کننگ ٹی it کہ اگہ نم کس ئنا مدد ءِ کیرے تو دا وڑ کبو کہ اسہ دو آن مدد کیرے، راستیکو دو آن مدد کیرے تو نما چپیکو دو ءِ خبر تمپ۔ یعنی جسم نا اسہ حصہ ارے راستیکو دو اور چپیکو دو۔ تو نے تینا جسم نا ایلو حصہ ءِ خبر تمپ کہ نی کس ئنا مدد ءِ کرینس تو نی تو مچا دنیا ٹی مخلوق نا صفت ءِ کننگ ٹی اس کہ ای دانا مدد ءِ کریٹ، ای دا کریٹ، ای اے کریٹ۔ دا مچا گڑاک، دا کچھ مچا عمل آک کہ ارے نا اللہ رب العزت ءِ کبھی ہم دوست بفسہ، انتئے کہ اللہ رب العزت انسان کہ ہرا ہرا صفت آتے بیان کرینے، مومن کہ ہرا ہرا صفت آتے بیان کرینے، ننے بایدے ہمو مومن صفت آتے ٹی اسلوئی ارے اور ہمو سنت آتیا عمل کروئی ارے۔ مہربانک، اگہ نن خننگ ٹی ان کہ نن اسہ ہندن انگا قوم تون تعلق تخنہ کہ ہراڑے نن پانہ کہ نن کہین کان کس آن مدد خواپنہ، کس آن مدد نا کہ ارے نا ضرورت کنے افک، ای کس آن مدد خواپرہ، کنا کہ ارے نا دن انگا ذہن اس اف، کنا دنو سسٹم اس اف کہ ای کس آن مدد خواو، ای کس ئنا مونا دو ءِ پھیلائفو۔ دا مچا گڑاک کہ ارے نا انسان نا انا ٹی بریرہ اور انا بھاز انگا وخت انسان ءِ حد آن زیادہ نقصان ایتک۔ اگہ نن کس ئنا مدد ءِ ہلنگ ٹی ان تو کل آن مالو ہیت تو دا ارے کہ پنڈنگ ٹی اور مدد خواہنگ ٹی بھاز فرق ارے۔ اگہ نی کس آن مدد خواہنگ ٹی اس تو نی تینا وس ءِ خناس کہ کنا وس داتے اسکان ارے، ای دانگان مون آ داسہ پورا کننگ کپرہ تو ای اسہ مسلمان انگا، تینا مسلمان انگا ایڑ ءِ یا ایلم ءِ مدد نا وس آن تینا پیشن مسٹ تو مدد نا اسہ اپیل اس کریٹ کہ بھئی کنا مدد ءِ کبو، کنا دا وڑ مدد ءِ کبو کہ ای نما دا جوانی ءِ کبھی ہم گیرام کننگ کپرہ۔ دا وخت آ کنے اسہ انسانی مدد نا ضرورت ارے اور اگہ کہ نم کنا مدد ءِ کیرے تو ای کبھی ہم نما دا مدد ءِ گیرام دپرہ۔ دا تو مس اسہ کلیئر ءُ ہیت اس۔ ولے ہرا بندغ آک کہ پنڈرہ، پنڈنگ نا اسہ جتاؤ ہیت اس ارے کہ نی وار وار آ کس ئنا زیہا تینا مچا بوجھ ءِ اسہ بندغ نا زیہا شا اور وار وار نی اونا مونا دو ءِ پھیلائفس اور وار وار آ ہمو عمل ءِ نی کننگ اٹس، دا پین گڑاس ارے اور مدد خواہنگ پین گڑاس ارے۔ اول تو ای دا ہڑتوم آ ہیت آتے کلیئر کٹ پاریٹ کہ مدد خواہنگ ٹی جتاؤ ہیت اس ارے اور پنڈنگ جتاؤ ہیت اس ارے۔ نن بھاز انگا جاگہ تے کہ ارے نا تینا ہندا صفت آن شیف پانہ کہ نن پانہ کہ ای کس آن مدد امر خواہنگ کیوہ، کنے مدد نا ضرورت افک، کنے اگہ مدد ملکک تو ای اسہ جاگہ غا تولیوہ تو گڑا کنے مدد ملک۔ آخا، اللہ رب العزت فرمائفینے کہ حرکت ٹی ہم برکت ارے۔ اگہ نی حرکت کیسہ تو نے برکت ملکک، اگہ نی مچہ تینے تکلیف ایتسہ محنت اس کیسہ تو نے ہمو محنت نا پھل ملکک کہ نی ہرا گڑاٹی محنت کننگ اٹس۔ مہربانک، اولیکو ہیت تو دا ارے کہ مدد خواہنگ کمزوری اف۔ مدد خواہوکا بندغ کمزور مفک، بلکہ او تینا حقیقت پسندی ٹی گدریفنگ ٹی زندے، اور دا حقیقت ءِ او پہہ مس کہ کنا وس داتے اسکان ئس، داسہ مونا اگہ کنے گڑاس کروئی تو کنے کس ئنا مدد نا ضرورت تمک۔ اور سمجھداری نا اسہ بھلو عمل اس ارے کہ انسان دا گڑا نا موقع ءِ ایلو مسلمان ءِ ایتنگ ٹی کہ نی کنا سہارا جوڑ مو، کنے نا سہارا نا ضرورت ارے، تو دا وخت آ کہ ارے نا نی کنا ہمو مدد ءِ کرک۔ اور داٹی انسان نا عزت نفس خراب مننگ ٹی if, داٹی انسان کہ ارے نا تینا انا نا خلاف ورزی کننگ ٹی if, بلکہ او حقیقت ءِ تینا خنا، او تینا حقیقت ءِ پہہ مس اور گڑا او کس آن مدد نا اپیل اس کرے۔ ارٹمیکو ہیت انت اس ارے کہ ای امر کہ پاریٹہ کہ کس آن مدد خواہنگ ٹی اور پنڈنگ ٹی بھلو فرق اس ارے۔ دا ہڑتوما فرق آتے ای واضح کریٹہ کہ اگہ انسان تینا بوجھ آن ودی انگا کاریم ءِ کننگ ٹی تو خامخا او تینا بوجھ ءِ ایلو نا زی آ شاغنگ ٹی۔ اوفتا تو اسہ پروفیشن اس ارے، اسہ اوفتا کاروبار اس جوڑ مسنے۔ مطلب ای دا گڑا ءِ اگہ پاو دا غلط مفرو کہ کنے آن، نمے آن روزمرہ ہرا کہ بندغ آک محنت کننگ ٹی، نوکری والا بندغ او، کاریم کروک، دافتا تنخواہ اوفتیان ہم زیادہ ارے۔ تو گداگر نا زی آ ننا آقا صلی اللہ علیہ وسلم پیٹ راہی کرینے، اوفتے لعنت کرینے۔ دا ہرا کہ عمل ارے اوڑا لعنت کرینے کہ گداگری اسہ ہندنو عمل اس ارے کہ اوڑا لعنت کیوہ۔ تو پاننگ نا مقصد دا ارے کہ نن اونا امر صفت ءِ کننگ کینہ کہ ہراڑا کنا نبی، ہرانا زی آ کنا نبی لعنت راہی کرینے، تو او گڑاتے کہ ننے اوفتے اپریشیٹ کروئی اف، ننے اوفتے کہ ارے نا مون آ دروئی افک۔ مسٹمیکو گڑا انت اس ارے کہ انا، انا ہموڑے بریک ہراڑے انسان تینا کہ ارے نا آزاد تولنگ ءِ خیال کیکک، یعنی ای آزاد اٹ، کنا انا اس ارے، کنا اسہ بھلو صفت اس ارے، ای ہندن انگا مشکل انگا وخت ٹی مریو، ای کس آن مدد ہلپرہ، کنا اسہ لیول اس ارے، ای اجازت تفرہ دا گڑا نا کہ کس آن مدد ہلے، بے شک کنے نقصان مرے، بے شک کنے انت اس مرے، دا گڑاک انسان ءِ بھاز انگا نقصان تیٹی شاغرہ۔ انسان کمپلیٹو ذات اس اف، اول تو دا ہیت، انسان مکملو ذات اس اف۔ مکمل انگا ذات صرف اور صرف کنا رب العالمین۔ العالمین نا ارے، اور انسان تینا ضرورت آتے در حقیقت ہرانگان پورا کروئی او ارے اللہ نا ذات۔ اللہ نا ذات آن نی ہرا وخت مدد خواسہ تو اللہ ہی انسان ءِ وسیلہ جوڑ کیک، اور انسان اللہ نا مدد کننگ کے، اللہ نا بندغ نا مدد ءِ کننگ کے ہمو وخت آ مون آ بریک۔ ارٹمیکو شکر ادا دا کروئی کہ اللہ کنے خواہوکا بندغ جوڑ کتنے، کس ءِ گڑاس تروکا بندغ جوڑ کرینے، کس ئنا مدد تروکا بندغ، کس ءِ گڑاس عطا کروکو بندغ اس جوڑ کرینے۔ اور مچا دنیا ٹی اخہ کروڑ آبادی ارے، اخہ کروڑ آبادی ٹی اللہ صرف کنے سلیکٹ کرینے، کنے خنانے کہ ای دا بندغ نا مدد ءِ کیو، تو شکر ءِ کنا رب نا ذات نا کہ کنا اللہ صرف کنے ہندا موقع ءِ تس کہ ای اسہ غریب ئسے نا، اسہ مسکین ئسے نا مدد ءِ کیو، اور اونا صفت آتے کنے مچا دنیا ٹی چرچا کروئی اف کہ بر کہ ای فلانا مدد ءِ کریٹ، اونا ویڈیو تے ہلیو، اونا تصویر تے ہلیو، مخلوق ءِ نشان ایتیو، کل ءِ پاو، دا گڑا اللہ ءِ پسند اف۔ پنچمیکو گڑا، آخریکو گڑا انت ئس ارے کہ ضرور، کہ ارے نا کل آن مالو ہیت دا ارے کہ ضرورت نا کہ ہیت ارے صرف اور صرف خدا پورا کیک۔ خدا ہندنو بادشاہ ئس ارے، کنا رب العالمین ہندنو بادشاہ ئس ارے کہ او انسان نا مدد ءِ تینا خزانہ آن کیک اور کبھی اف ہم کپکک۔ نہ کبھی انسان نا بےعزتی ءِ کیک، نہ کبھی انسان نا عزت نفس خراب مریک، اور نہ کہیں کہ ارے نا اونا بدنامی مریک کہ دا فلانی آن مدد خواہ یا داڑان مدد خواہ۔ اللہ نا ذات ہندنو بادشاہ و ذات ئس ارے کہ ہرا وخت نمے گڑاسے نا ضرورت مرے تو اوڑان خوابو۔ ننا صحابیک اوفتا اراٹی بے ختم مسکہ تو او دعا کریرہ، یا اللہ کنا اراٹی بے ختم مس، کنے بے عطا کر۔ نن تو بے ئنا ہیت ءِ کننگ ٹی افن، نن تو دچا ہرا ہرا گڑاتا ہیت ءِ کین، نن پانہ فلانا افسر آ کانہ، فلانا افسر ءِ پانہ، او کنا مدد ءِ کیک۔ نی اور کل آن بھلا ذات ءِ تو خواہ، نی اوڑان خواہ تو سہی، اگہ او نے تتو گڑا نی پا کہ فلانا کن تو دن کرے یا دا کرے۔ اول رب آن مدد خواہوئی، اونگا پد اونا وسیلہ آتیان، اونا ہمو مخلوق آن کہ ہرافتے او وسیلہ جوڑ کیک۔ تو کوشش کبو اگہ زند ٹی کس ئنا مدد ءِ کننگ ٹی ارے تو اوڑا غرور و تکبر کروئی اف، بلکہ اللہ نا شکر ادا کروئی ءِ۔